بیا ساقی می‌ام ده، از لب پیمانه‌ات امشب به حال التجا بوسم در میخانه‌ات امشب. مولای من، من از دردی‌کشان وادی عشقم، نه از رندان. بیا شمع شبم باش و شوم پروانه‌ات امشب. ای مرا از مهر چشمانت خمارم کردی ای ساقی. به مستی گویمت جانا، منم دیوانه‌ات امشب. ها، در میخانه گر بودی، مرا ردم نمی‌کردی. مولای من، در میخانه گر بودی، مرا ردم نمی‌کردی. بگو بر عاشق زارت نشان خانه‌ات امشب. یابن الحسن، یابن، به، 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 به. یابن، یابن الحسن، حسن. بو گئجه توسلوموز بو گؤزل قاپییادیر. او کی ننه‌سی زهرا سفارش ائله‌ییبدی. بالامین آخر وداعیندان یاد ائله‌یین. آغلایین، علمای اعلام نقلیدیر. سیدالشهدا یئددی دفعه خیمه‌لردن وداع ائله‌ییبدی. اما آخر وداعی بتر اورکلری یاندیردی. آی امان، آی امان، آی امان. نئچه یئرده یازیرلار، تمام بنات خیمه‌لردن خارج اولوبدولار. بیر او زمان ایدی، ابوالفضل گئدئیدی سو گتیرمه‌یه. هه، هه، جاوانلاردان آرتیقراق. های، گؤردولر تمام بالالار خیمه‌دن خارج اولدولار. بیری ده او زمان ایدی، ابی عبدالله وداع ائله‌ینده. حاج آقا یوسف، بیر فرقی وار ایدی، اما بو ایکی دنه بنات کی خیمه‌دن خارج اولدولار. ابوالفضل میدانا گئدنده هره بیر مشک آبی، سو جامی گتیرئیدیلر قاباغا. انا العطشان. اما ابی عبدالله میدانا گئدنده گؤردولر رقیه سو مشکلرین گیزله‌دی. بابا، گئتمه میدانا. آمان آی، آمان آی. به، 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 به. بو گئجه عجب حالین واردی، ائوین آباد اولسون. دئدی: زینب، گئدین خیمه‌دن منه بیر کؤهنه لباس گتیرین. ننه‌سی زهرا چوخ یان گؤینک گئییردیلر. دئ، او لباسدان قاباق، حاج آقا، یازی ائلر، او لباسدان قاباق بیر لباسی گتیردیلر ابی عبداللهه. باخدی، باخدی، بو تنگ ایدی. دئدی: «بو ذلت لباسیدیر، من بونو گئیمه‌رم.» 1400 ایل بوندان قاباق ابی عبدالله امامین سنه بو سؤز دئییر. تنگ لباس، لباس ذلتدیر. اما ائله کی ننه‌سی چوخ یان گؤینک وئردیلر، دئدی: «حسین، گئییرسن کؤهنه پیراهن، باخ ای قیزلار یانا-یانا.»